ظالم آہدے تیݙے سارے سڄݨ تاں مارے ڳئے، آ ڳئے ہتھ افسوس دے مل کے۔ ہک ڳالھ ݙسا اکبر دا بابا ہک واری جگر کوں، جگر کوں جھل کے۔ بسم اللہ۔ کیڑھی ڳالھ؟ ظالم آہدے میݙے خنجر تلے تیݙی گردن تے، او ہک ڳل آندے ول ول کے۔ او کوݨ ہیوی جیڑھی کسدی پئی اے تیݙے نال مسلسل؟ میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا۔ کمینہ ویکھ کے، میں تابعدار ہاں سئیں، میں نوکر ہاں۔ ظالم آہدے تیݙے سارے سڄݨ تاں مارے ڳئے، آ ڳئے ہتھ افسوس دے مل کے۔ ہک ڳالھ ݙسا اکبر دا بابا ہک واری جگر کوں، جگر کوں جھل کے۔ میں صدقے ہو پواں۔ کیڑھی ڳالھ پچھیس؟ ظالم آہدے میݙے خنجر تلے تیݙی گردن تے، او ہک ڳل آندے ول ول کے۔ او کوݨ ہیوی جیڑھی کسدی پئی اے تیݙے نال مسلسل، مسلسل رل کے۔ ہائے ہائے۔ جگر کوں جھل کے۔ ہائے ہائے۔ ظالم آہدے میݙے خنجر تلے تیݙی گردن تے، او ہک ڳل آندے ول ول کے۔ او کوݨ ہیوی جیڑھی کسدی پئی اے تیݙے نال مسلسل، مسلسل رل کے۔ او کوݨ ہیوی جیڑھی کسدی پئی اے تیݙے نال مسلسل، مسلسل رل کے۔ میں صدقے ہو پواں۔ بسم اللہ۔ او کوݨ ہیوی جیڑھی کسدی پئی اے تیݙے نال مسلسل؟ ہݨ جواب سݨنا ہے میرے شہید اعظم امام دا۔ جواب سݨاواں، جواب سݨاواں شہید اعظم دا۔ سید آہدا اے ہک ڳل نہیں پئے پنج کسدن، تے کر ظالم ظلم زیادہ۔ ہک نانے دا، ݙوجھا بابے دا، تریجھا ڳل ہے حسن بھرا دا۔ سید آہدے ہݨ خنجر چلا اکھ بند کر کے، او رو آکھے پیو صغریٰ دا۔ ہر ضرب تلے ول ول آندا اے، او ڳل ہے میݙی ماں۔ جیڑھی آہدی ہولے مار، میں چکیاں پیہ پیہ پلیندی رہی ہاں۔ او میݙے خنجر تلے تیݙی گردن تے، او ہک ڳل آندا اے۔ میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں سئیں، میں بادشاہواں دا آکھا مننا ہے۔ میرے مرشد روندے بیٹھن، میرے بزرگ بیٹھن۔ ظالم آہدا ہے، ہݨ خنجر چلا اکھ بند کر کے، تے رو آکھے پیو صغریٰ دا۔ ہر ضرب تلے ول ول آندا اے، او ڳل ہے میݙی، میݙی ماں، ماں۔ ہݨ صلوات پڑھو محمد و آل محمد۔